تہاکوں، میکوں، ہر گھر پریشان ہے۔ ماواں بھیݨیں اپݨی جا تے پریشان، اساں اپݨی جا تے پریشان۔ مستورات کوں اپیل پیا کرینداں، مجلس اچ آئے وے، ہک تاں پردے دا اپݨا خاص خیال کیتا کرو، اور ݙوجھی ڳالھ اے ہے، اتھوں جیڑھی سݨ ونڄو تے عمل کرݨ دی کوشش کرو۔ خیال کرو، آپ کݙاہیں واسطے ایسی فرمائش نہ کیتی کرو، او غربت پوری نہ کر سکے۔ تے علی دے گھر اچ کئی شے کائنا ہئی، اے ذہن اچ رکھ، بالکل کئی شے کائنا ہئی۔ علی دے گھر دے وچ دنیا دے سہولتیں دے وچوں کوئی سہولت کائنا ہئی۔ اگر ہک چمڑے دا بستر بھی ہا، ݙینہاں اوں بستر دے اتے گھوڑا گھا کھاوندا ہئی، رات دا اوں بستر تے اے آ جو اللہ عزت ایݙی ݙتی ہے جو ملائکہ ہی دروازے تے درزی بݨ کے آئے۔ نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ سمجھے نہیں پئے؟ سمجھا، اللہ نبی ایسی جناب، میں نے پوچھا، مدینہ یہودی سویر نہیں چلے۔ حضرت امیر اسلام کے بعد کھڑے آ، خدا کوئی ہجرت کوں منظوری ݙے۔ آؤ، اے چند رکھو، میں تہاکوں منظوری ݙے۔ امیر نے سرکار نے اپݨی دامن ایویں ٹور، تقریباً مغرب دا ویلا تھی چکا۔ سارا گھر اللہ پاک صحابی اے اللہ دی بݨاوٹ اے۔ لیکن والی جیڑھی ختم۔ اسلام قبول دے نال غریب وݙے مشکل دے۔ میں کہ نبی دے مشکلات کڑیاں لیکن اگر پڑھا ساریاں دا رضی اللہ عنہم ورضوا عنہ، ذلک لمن اللہ ملی، جیڑھا خدا خدا اور اللہ دے دار۔ ٹھیک۔ پہلی مجلس کی صحابہ دی شان، لیکن صحابہ دے ایسے لوگ بیٹھے ہن، لوگ قرآن منافق آکھے۔ سورۃ منافقون، کٹھے کر کے سارے مسلمان سمجھوتا کروں، جو کجھ آکھوں، جے منافق اپݨا مسلمان من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات۔ کوئی جݙاں او دے حق، لہذا گھرانہ آل رسول ہی وچ نبی دی کو رلائے سے، اساں کہ اللہم صل علی محمد و آل محمد۔ اساݙا درود ایہو کجھ ہے۔ میݙے سامݨے حضرت محمد صلی اللہ علیہ وسلم کرے جو ساکے۔ دی زبان ݙکھے۔ محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم اے وی نہیں۔ پٹرول پمپ توں ہک درود کیا، محمد صلوات۔ اتھاں میرے ویلے درود و سلام آکھیا ہن، صلی اللہ علیک یا رسول اللہ وعلیٰ آلک و اصحابک و ازواجک یا حبیب اللہ۔ انہیں آل دے نال اصحاب کوں وی، ازواج کوں وی رلائے۔ ویسے میݙا تاں چیتا رلا، میں کیا ہے، سپیکر تے دور ہے، خطاب اچ درود، دیوان تے درود اور ہے، کتاب اچ درود اور ہے۔ میں اللہ اصلی درود ذکر۔ اللہ فرمائے، نماز ہاتھ اچ آوݨ ݙے، جے اصلی درود نہ پڑھایم تاں میں کبریا نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ٹھیک ہے۔ درود کے جے نماز والا درود اللہ درود چاہندے۔ اے کچھ تھوڑا مولویاں کوں میں عرض کریں، نویں نویں کلمہ پڑھݨ والا صحابی، انہیں غریب بڑی غربت ݙٹھی ہے۔ انہیں جن محمد دین دی خاطر قربانیاں ݙتی۔ مقداد روندا، حضرت علی علیہ السلام اپݨی مقداد ٹھرو آگے اپݨی دامن ودھا۔ علی او کے فرمایا، علی گھر پیش آئے۔ علی جا اللہ پیارے ہن، تیرے زیادہ مدد کریندا۔ حضرت علی علیہ السلام عید تک اذان نماز پڑھن، صحابہ نماز پڑھن، دعا کرن، دے رلے پہلی رکعت پنج نماز انشاءاللہ ونڄے۔ نماز پریشان کلے پاݨی ہے یا آسمان کو، آسمان کو تھا دے جنت دے پاݨی وضو کر دوڑ مسجد پہلی رکعت تے رکوع تے جناب علی آ کریں۔ رلی نماز ختم تھئی ہے۔ رسول خدا پچھا، علی کیا ہے؟ یا رسول اللہ، تساں بہتر علی، توں مزدوری، یہ مزدوری مقداد، یہ بھی عبادت، یا آسمان توں اللہ کوں جنت وچ آ میرے علی تے آئے کریں، جبریل کو کہ میں گوڈ ہتھ اللہ بھی فرمائے تے ولی نہ دے، اتنے لم کر دے۔ مفتی پرہار شہزادہ ہݨ میں نبی ݙو مقام تے لبی دی ݙٹھی۔ ایندے واسطے میں محمد نماز رسول اونکوں لمبر اونکوں حسین آ۔ اے رو رو کے۔ ہاں، اے جو کہندے ہک بندہ کہیں ݙے سڳدا رووݨ بندے کیا پے روندا ڳئے، روندا پیا، بندہ بستر بیمار علاج دا رووݨ، اور ہک ناجائز محبت دے وچ ناکام دا رووݨ، ہک بندہ مصلے تے ٻہہ کرائیں اللہ دی بارگاہ وچ دعا پئے منگدے، اور ہک مظلوم تݙے ٻہہ مظلوم دی مظلومیت کوں یاد کرو تھے، ایندا رووݨ اور مصلے تݙے صرف نمازی کوں فائدہ پہنچیندی، مظلوم دے تݙے پورے معاشرے کوں غیرت مند ہے۔ الحمدللہ، غیرت مند ہے۔ اساں مظلوم دے توں سب ہے۔ سارے پر آئے، فلسطین، سارے چپ، سارے چپ، سارے بے غیرت مسلمان، غیرت مند مسلمان۔ ٹھیک ہے؟ اے اچھے تے ہنج سکدا ہے نا، اے باہر دی ݙاہی رات